بدين مان رپورٽ ڪري رهيو آهي Altaf Memon Badin Sharif unit village Hazrat Pir Muhammad Sadiq Qureshi Naqshbandi جي سال 2026 کان 27 جي نئين باڊي چونڊجي وئي. صلاح الدين ڪيريو کي هڪ ڀيرو ٻيهر صدر منتخب ڪيو ويو. نشاط تنظيم جماعت لواري شريف ريجن بدين پاران وليج پير محمد صادق قريشي نقشبندي جو تنظيمي اجلاس صدر محترم فتح الله جوڻيجو جي صدارت ۾ آر بي چنا هوم تي ٿي گذريو. اجلاس ۾ نشاط تنظيم جماعت لواري شريف جي مرڪزي نائب صدر محترم مولانا بخش چنا صاحب خصوصي طور شرڪت ڪئي، جنهن ۾ سال 2026 کان 27 لاء يونٽ باڊي چونڊي وئي، جنهن ۾ صدر صلاح الدين ڪيريو، نائب صدر Abdulrahim Junejo, general secretary Rasool Bakhsh Junejo, joint secretary Ata Muhammad Channa, خزانچي غلام ياسين جوڻيجو کي مقرر ڪيو ويو، جڏهن ته ريجن عهديدارن نائب صدر محمد سومار ڪوريجو، هدايت الله جوڻيجو، ڊاڪٽر محمد سليم جوڻيجو پڻ موجود هئا. ان موقعي تي تنظيم جي بهترين ڪارڪنن رحيم بخش چنا، فرحان جوڻيجو، ريحان جوڻيجو ۽ صابر احمد ٽالپر کي مڃتا سرٽيفڪيٽ ڏنا ويا. ان موقعي تي نشاط تنظيم ميڊيا سيل جي محمد موسيٰ چنا ۽ شمس صلاح ڪيريو کي پڻ گلن جا هار پارائي شڪريو ادا ڪيو ويو. نشاط تنظيم جماعت لواري شريف ريجن بدين نائب صدر محمد سومار ڪوريجو پاران نئين آيل باڊي کان حلف بردار وفاداري جو وچن ورتو ويو.